اگریچ نبشتہ کار نذیر ناصر بیستو دو روچ گوں گولینا منی زامات چا چٹیا واتر بتگت گشتی لوگانی کار شروع بتگا بلے سنگے بانا وحد باز گزید مرادی ایدی ما حیرانت کہ ہریک کے دپا شوکت و زبادی نامے شش مائے تہا مائے نام ہریک کے دپاہت مرادی بہتام منی سراچا دورت منچا بنامی و رضوائی دور بتو ہریک کے سرپدت کہ شوکت و زبادی یکی دمیا لوٹا پمشکا ہریک کے دل کے پا منی واسطہ زنگت آہانی دل صاحب بتو دا مرادی جندے ماتو گہار ہوں منی سرا وش بتا ہمیں نیاما گلاتو نے سور ہم بتو بلے من جبروا زیادہ روا نہ کت منی شرطریں وحد کارو کلاسو گون زبادیا کاغدے نبشتہ کنگا گوست ما روچی اشتشت کاغدہ گیش یکی دمیارا نبشتہ کت بلے دلے گا پھنگت حلاس نہ بتا دلاگوش چپ روچ نبشتہ بکان ہو زبادی کاغدان بوان دمی سالہ کاسم چٹیا شد بلے من ہمیں ترسا نشتا کہ بلکہ ما تو پت من سورتیاں من ناصر بادا دگا یکی گوما سرکنگے حیالا ہوں نیتوں ہمیش کا یک روچی زرگرے کرا شتا داو مندرک بنائنگے ہاڈر داد من گشت یکی سر شوکو نبشتہ کنگ بی بی تو دمی سر زبادی من ہمیں ارادہ کو تگت کہ مندرک کے تیار باں گوڑا زامات باں ہمیں نیاما مائے ریجمنٹ ہمک ما 15 روچے واسطہ ایکسرسائز شد من جبل ہم پا زبادیا ہمک روچ بازیں کاغدے نبشتہ کوت او اتی گورا داشتا کہ وحدی وادی ادیا رما گوڑا دیانش اصلا و زبادی بازیں وحدی گوادرہ گوستگت پمشکا آئیا وانک پشتک 20 سال عمرہ دہا وانگاہت گوادرہ کوجہانی اسکول اردو وانگا حبیدم اردو باز بلد نہت بلے 2 سالہ کہ ما یکی دنیا کاغذ نبشتہ کوت گوڑا رندہ منی اردوانی سرا ایرادی گپ مرادیہ منی ہلاپا گپ کنک بنا کوت دیرتی کہ وتی پارسائی دامنی دیم داتگت بلے کائے کیا داشت کا منی دل کم کم ما چرا لوگا پرشان بود و من چاودہ درد کو من یحیاء لوگ دیم داد یحیاء و مرادیوں وشتا من گو زبادیا گپ کوت اساک وش بود ہمیش کا من پوجی کیں پشتوں من چیروکانی زہیر نامہ ٹیڈ فون نزور تو زہیرہ وتی لوگا جد مائے کاغدانی نبشتہ کنگے ڈک ٹیلفون نہ پورا کت من روچ کو زبادیا بری 6 گھنٹہ و بری سرجم شپا نشت گپ کت زبادیا ہاترا من وتی ڈیوٹی گیشتر شپا کنائیں من ایو کا فکس مشین نے سرا نشتا ٹیلفون سرجم شپا گوشاہت پشتہ مرادیا یحییٰ پرمات کے شوکت ماتو پتا حال بدے کہ شوکت چشم دستہ روگائیں ہاں مسکتا گوادری جنکیا گو سور کنگائیں افیسر پوجی ٹریننگ 2 برا محتل بودتگت وہ سہمی رندہ کیپٹن کوپرا من حال داد کہ ریجمنٹ کمانڈر بابتا تو صحیح ہے کہ آئیے ماہی بیت فوج یلدہ تک اور نوکی ریجمنٹ کمانڈر عربی آئیے ساری ریجمنٹ کمانڈر دراہیں گچین رات کو تگا اور نوکی گچین تہا تئی نام مان نہیں منچا پوجا یک پاری کی دل پروش بودتو گوشے منی باندات کسیا پا زور منی دستان چا پچ گپتگت و ہمیں نیاما ملکا چا حالت کگت کہ تئی مات ساک بیماریں ہمیں چو زت اتکنے بیا ماتا بچار قاسم جبلہت و ہادا سائمائے واسطہ بارڈر پا بارڈرت آئیے گوما ہچ گپ پتران نبوگاہت من شپے ڈیوٹی زور تو یک بجا زبادی فون کت من حال داد کہ منی مات بیماریں آئیے گوشت چٹی بگر ہمیں چو جلدی بیت برو من گوشت من رواں وتی سورے گپاؤں جنا من وعدہ کت کیا آہگا گو مندرکتی دستا دیاں اور ششمائے تا سور کنی مادن دیران گپ کت زبادی گوشت وادی آدی منی بابتا صحیح ہر یک کی من جسکن کہ شما کدی سور کنے من گوشتگاں کہ من 10 جماعت پاس کنا میں سور بیت من زود چٹی گپ تو ماتے چارگا شتوں کہ سک بیماری روگ روچا منو زبادی آدن دیرن گپ کت من گوشت منی چٹی مائیاں بلے من 15 روچا ننداں او آدگا 15 روچا قول اردو والہانیا
منگنی تیاریاں کنا جہازہ دل پریشانت کراچی دمی صحبہ تربتا ہم من قرار نیا ہگاہت ماتے واسطہ بے قرارتا من مسکتا چا فون کتگت کہ اگا ماتے حال سا خراب ہیں کراچی بیارتے من مسکتا چا کراچی پیدا کو بلے پتا گشت اول تو ناصر بادہ بیا منی زاماتوں چٹی آہت من کے ناصر بادہ لوگا سر بوتو مات دست وشو سلامتت بیماری کشا نگوستگت من ساک وش بوتوں لوگ ہوں غلط پتا گلک کت کہ اردیں تو مسکتا روی پدا ایدے آہگا بیال بے پمشکا ترا لوٹائیں تک کہ ترا بگن دی دمی روچے صوبے سرا ماں تو پتا من چولے دیما توار کت مات گوہار پت زامات نشار درست یک جائے تا ماتا گشت کاسما سائے سالیں سرکتا گوہا چا ترا سالیا کستری ترا بیستو سائے سالیں ہمی سورے وحدیں ایرندہ سور بیکاں مرچی ماترا پمشکا لوٹے تک کہ ماں باہرہ دیم دیا گاہیں تئی زاماتیو سورے تاری کے واسطہ منی سرا توار کت ہے راستے کہ منی پیدائش ہمیں لوگا بود تک وہ ہی لوگا من 16 سال گوازیں تک بلے نم منا 7 سالہ گیشیں من مسکتا ہتوں وہ جوان ہم من عمودہ بود تگتوں منی حیال فکر و تب درست بدل بود تگتا من مقرانہ سرکنگے حیالا نیتوں اوئی ہناگتا منی سورے چنولاں چاہتا من سور نکنا من جواب داتا مسکتا سرکنے زبادیا گرے کھائے زان درزادگی غلامی چکیں یا میدی چکی بیت انسانی چکی میں شمے وڑینے وتی دشتارہ چونکنے کہ کسانیتی نام گپتے ماتا گشت کسانی یک گپیا واسطہ دنیا بدل نبیت بیت گومنا منی برات زہر بیت پتا گشت زہر چیا بیت بگوشتی کہ شوکت مسکتا سورہ دل مانگیں پدا منی پاسپورٹ عمانی اصلی پاسپورٹ کے گوادر نامے مائے ہر مردم یہ پاسپورٹ تہا کے گوادر پیدائشیں حکومتوں آہاں ڈننا سورہ نائلیت ہداتی حکومت گون نہیں دنیا ہاں عمانی پاسپورٹ گون بارے ہمیں گر سورش کو تک اوتی زالو چکے ہوں برتگا پتا گشت بلے حکومت منی واسطہ نہ منی من ہگا سرکت منی چکاں حکومت ہمانی پاسپورٹ نہ دا یہ اچھے گپاں اللہ بادشاہ ماتا گشت بلے من ہدا سورہ وش نیا ہدے سورہ وش نئے من گمتی براتا زبان کو تک تو لوٹے من بد زبان بے با بلے ابا توتی براتا گوشت کنے من گو دیگا یکیا وعدہ کو تک منی واسطہ نشتگ اودا ارکس میں دوئنانی آلہ صحیح ہے تو زانا کدی میں گپ زور تک بکن دلے گا بلے من تر دیم پدیم گوشاں کہ تئی پتا سوگندو آر تک ہگا منی چکا منی برازت نظر منا براتے لوگے ہاپ حرام ہیں ہو منی گپوں ہمیشہ گوشہ یکیا منی گوٹ کے منی چمانی عرص درد کا شما چوشیں گپ چیا کانت مات چولا درد پیت ہوں شد سرجمی روچا منا ہچ پیما قرار نیت من پدا وتی کسانی امرا ہما گوانگی بیگم جنگیا کے رشتوں بلے گوانگی نہت روستگا تو مزانت منا چا باز برستے رد کدو بالا دے مزانت بلے کمی گی مرتگت نوکابا دے کہنا مشکت پمشکا بے مہریو بے ہاپیا گی مرتگت من ساہگے نشتوں دن دیرہ خاموش بتوں پریشانی چارے نیمگاہت من گوشت مرچی من ہنچی چکا سے کفتگوں کے وقت نزانا چے بکنا مسکتا جنک کی است کے منی واسطہ وتی ساہا دنت منا ہوں بے ہائیا نبیت بازارا کہ جنک نشتک اودے لوگ صحیح ہیں کہ ہی جنک شوکت مہگونگیں منی دل ربا منی دوست منی جان و جگریں اودا منی ودارا نشتک کہ من رما آئیا مندرک کا دستا دیا وہ ششمائے تہاگو آئیا سور کنا ہدا منی ماں تو پتا سوگند وار تک تا وات بگوش من چی بکنا اگا وتی ماں تو پتے گپاں بزورا گوڑا زبادی دلا چی گوزید اگا سور مکنا منی ماں تو پتے دلا چی گوزید
مندن دیرا ہمیں بیگم جنگی ساہگا وتی دل صبح کو زہرا لوگا نشتا سائے بجے وحدہ دلا گشت برو وتی سنگت نظیر آسف کر دان چوب ڈن ہمائی اچھی سوجی بگر منچ رزوائے پشتا در کپتا منا منی پاد ہچ دیما برگا نیتا او گشے منی بہت دور اشتا تگت او منی سرک اندگو گشگاہت کہ شوکت تو دا ہفت سالہ مزنے وشید استگ نوپا گمو رنجو چکا سنی واسطہ تیار بود من پدا رزوائے تہا پوترتوں ڈلیے شیپے لمبا چا مچکدگا کلمیر کرا منی چم واجہ محمد رحیم واجہ محمد یاسین نے براتا کپتا واجہ محمد رحیم سرجمی ناصر بادہ مشہورت کے گنوں کی بلے اشیے گنوں کیا حبید ہم بزرگے نام پہ رد یا کلائی پکیری کسی کارا کار ندارید کسا نجانت زاو بد ندان وتی وڑائیں واجہ محمد رحیم مچے بنا نشتگا تو ہاں یہ کچک نزدیک گورا تر رگاہت و لٹے کشائیرت مندہ سر چست کو تگت واجہ محمد رحیم بزرگی جین تازی کچک کو لٹے بابتا عشق کو تگت من شو تو پنچ گامے کساسا کشے نشتوں دلا گشت منا یک کو دو لٹ سرا بجنت یا کچک منا بوار شریں منی ماتو پتے سوگند ہم حتم بود کن تو منی سور ہم نبید من کساس 10 منٹا گو خاموشیا نشتوں ما دوئیں خاموش دیں دلا گشت کچک کے سنگی بجن پدا دلا گشت جندے حبر کنگو دا کے زہر بیگی ورنہ کئی چکے اناگتا ہائیے جست کو جی من اولدار محمد چکو چے پکر کن گئے شیا پریشان جی من پریشان نہ ہوں برو لوگا تی مردم سخت پریشان من حیران بتوں کہ ہیچوں ذات کے لوگا منی مردم پریشان ماں تو پتا چا دوسترے مردم دنیا نیز آہنی گپا بزرگ من اچھو چارت گوش دلا گوش جستے بکا گوڑا زبادی ہاتھائی قسمتا نہیں شما ہیو کا ارواح دا یکی دمیے دلان زندگ بے آتائی بوت نکا آئیے چم برزا کو تاں آزمان چارے تو پدا گوشت تئی نصیب ہمو دیں کہ تئی ماں تو پت لوٹگا ہاں آئیے نصیب کو دگا یکی آئیں من ہوش کو حیران بتا کہ اسی منی دلے چوں زانتا من ہمیں پکراتوں پادت کو لٹھی زور تو شد تانزی آئیے پشتا روان بود 4 بج نزدیکت ہو من تنینگ پیٹے ہاپو نوار تگت منا شدہ بیوار کو تگت دلا گوش تو یک پوجی جوانیے تئی حال چشیں تئی ماتے حال چون بھی من تچکا واجہ مصطفیٰ انجینئر راہ لوگات کو پہ تودا نہت او مات برانڈے چیرا تحت سرا وقتگت لونٹی ہوشکتا چھ دیمے زانک بوگاہت کے ورگ نوار تک من تحت سرا کرے نشتوں باہڑا دیم دیت بلی روت بیری من تو چولا ورگ وریں من سور کنا منی چمانی ہرس درد کا گوشے زبادی یا تحت دمی نیمگا ہائیے کشاشو تو گوشتی گوڑا منی چی بھی شما دوئے ماں تو چک وطسر وط سورے تیاری آئیت پھمشکا کے من در آمدیاں پھمشکا کس منی پرواہ نیز کس منا جس نکن کہ زبادی تاو چی گوشے شوکو اگر تی مات منا حسابا نیاریت ایوہ منا نزانت منا پجا نیاریت بلے تو ہم منا جس نکنے تو ہم منی باب تا فکر نکنے زانا تووتی درائیں کاولو قرار قسم و وعدہ مہر و وفا درست بیال کتا ماتا گوشت چی فکر کنگائے من گوشت ہیچ بیرے من تو چولا ورگ وریں ماتا پدا جس کت گوڑا تو سورے واسطہ راضیے من گوشت ہاو شفی توری سورے حالو حالوان بونگیچ کنید ماتا چا برانڈہ گوار توار کت بیایت شوکت سورے واسطہ راضی منی دوہیں گوہار چا بانا منا دات کنان بوتاں وات کا ایشا تحت گون دگا سے ہمسائے گا چپو چاگرد کو تو کساس 5 منٹا چاپ چتو منا دات کت من ماتے ہمرائیے چولا شتو ما دوئینا یکجا یکیں کاشی تہا ورگوار شفا منی گوہاراں سیادو ہمسائے گانی ہمرائیے چاپو نازیں کت دمی روچا باہر مچات نگوارا ناکو محمد یوسف لوگا دیمدا تو سہمی روچا منی سور شروع بود گوشت کے سورے وحدہ سالوں بادشاہ بیت
بلے من گوشے زندگی جونیتوں منی نوکے لوگے کار ہنگت روگاہت آئی اسکول پشتا کہنا چا ہما کا پراہو دراجیں کمپانیت کے کمپانی تہا نوہ سنگے بان لینت بان چا سرے بندگا پش کپتگتا مستری کمپانا چا ڈن بیٹی کے بندگا ہا تو پیتے ودا رہا دا کے کراچیا چا ٹیئر گارڈر دروازہ کو کھڑکی بیاری ہمکشپ صورت ہالو حالوت مائی کمپان رجناہت مائی سیادو وارث چا چارے نیمگات کگتا سنگتو ہمراہنی دیوانت بلے منی حیال دل و فکر درست دور مسکتایتا کہ ہودا منی ودارہ کسی نشتگت نکائی مچاتا بود و ناکو مولا احمدہ منی دست گپتو تحتا بود مچات نگوارے رسم چا مائی ناصر بادو کیچے رسم و ربیتا چا گوشے جتایتا من کے لوگا پترتوں لوگ چا جنینا پورت بانور تحت دیما مسلح پچا تو درستین جنینا یک زبان اگشت کے سالوں کا پرمایت بلی دورکات نپلوانی بلے میں ناصر بادا چوشیں رسم نیستاد فمیش کا منہو نماز نکو تو بانور کشانشتوں ڈننا منی ترزت یار جان میرا کلشن کو پاگوں تیرگواری کو تو نگوار حال داد کے سالوں تحتا شتک ڈیک چالوات بانور مردم چاپو نازی کایتا ہم منی حیالا ہمیں لوگے جنینا مچیا زبادی ہوں اشتا تگا تو منا چارگائیں ہمیں وڑا من زبادی واب واحق دوشی درست وتی ناکوے جنک کے تحت چیرا کل کوتا من نے کے ساریا وتی نام گپتی ناکوے جنک دستگت کے منی دشتارت نے کے کشے نندگا حبید ای ساہتا کے منی زالت دستگت شر ساہتیا پد محلو کم کم درد کو ما تہنا بیتی ایو کا آئیے ترو کے سرگوپت عمودت بانور وتی ترزت کو ناکوزت چا ماتے نیمگا ڈننا ہنگت چاپو ناچایتا سرگوپا گوشت شما مردو زالت بنندت من رما شما ورگا کارا پدا سرگوپ درد بلے مارا کئے گپ پرمائی ما یکی دھمی کے ندیستگت پجا نیاور تگت خدا بزان آوتی دلا چی پکر کنگاہت بلے من ہمیں حیال آئیتوں کہ ای چون اسیادی من چا تحت سرا ایرت کن چمشودا دستو دیم ششت ات کن جہلا کالی نے سرا نشتوں آچو بوتے وڑا ہما جاگہا نشتگت ڈننا چاپو نازیں کت گپت او بانا مادویں خاموش شر سہتیا پد سورگپا ورگ آورتا بانور چا تحت سرا پات کت آئیے چمشودا وتی دست ششتا سرگوپا پرزونک پچ کت سرگوپا گوشت شما ورگ برید من بانا چا ڈن بندم ما ورگا بیتی و سرگوپ درد من پا مشکل سائے دپار وار تو پادت کو آئیے منا چارت بلے ہچنا گوشت من کے دست ششتا آہا مشتا تگت بلے ما یکی دمی جس نکوت کہ ورگ چیا نوار سرگوپا ورگ بورتا بانور سرو سوچ کو تو درد ما دا دیرا ہمی کالی نے سرا گو خاموشیا دا اما وحدہ نشتیں کہ کم کم ما ڈن خاموش بود ریڈیو ہوں بند ما ہنگت خاموشت نے من گو آئیے گپ کو تھونے کے آئیے گو منا وحدیا کے من پادت کو شت بشانگے تہا پلنگ سرا تچک بود تو دمانیا پاد آہا مت منی کشا تچک بود منی چم برزا بشانگا سکتا ہوا دم پساہت منی نیمگا چارگاہت مندن دیرا ہمیں حیال کت ہگا مرچی شیے جا گیا زبادی بیتی میں کندگانی توارا مچات جکسیں تگت ہگا زبادی سائی بی بیت دلے چی گوزید منی باب تا چی پکر کانت او وحدو جاورا منا کئی دستا داد منا گو کہے یک جا کت یہ شپے سہمی پاسا منی ماتو پتا وتی دل مراد سرجم کتا اس آہتا وشوابی انبازاں واباں وہ من باندے ہمیں پکرا چو اگریچا بونا کے بارے زبادی چی پکر کا ہاو زبادی من دگا بازیاں من ترا دوکا داد من زندگی راحت یا امرداری نکت منا چتو وتی ماتو پتے زبان دوست رت پمش کا سورے وحدہ گون ترا کت بلے سور من گون وتی چاگردہ کت گون وتی ناکوے جنک کا کت بلے برو منی ماتو پتے دستا بگرو بیارو مارا پیش بیداری آہاں بگشت بیچارت وتی چکا کہ شمے پسند کتگی جنک کے گوما گپ کنگ دگا گپے تنینگا چمی چس نکتگا وتی لوگیے نچارے تک بیچارت شمے پدمنتگے دودا دو انسان مرچی سنگ سیح کتگ
دو جونا کہ بانے تہا کب تگا اے یک عمری چون گوازنیت کنا یکی دمیا چپے مسر پد با دان دیرا من ہمیں پکر کت منی چم بندتا راستے دس چمانی سراحت شوکت واب کبتے آئیے وتی دست منی دستے سرا ہیر کو تو آہستہ آہستہ منا جستا بود من ہچ نہ گوشت دا ہاں بزان کہ من وابوں پدا آئیے دست وتی میدانی تہا مارتا کہ خاموشیا گو منی میدان لے باہت بارین دلا چھی پکر کنگاہت ناگتا سارتی من وتی راستین دستے مکہ مارت پدا دگا ترمپیو من زانت گو خاموشیا گری وگائیں دور چ مسیتا فجر بانگے توار حت وی بانے تہا بانور دست وتی سالوں کے میدان گو لے باہت زبانہ کم کم سالوں کے نامات وہ چم آئیے عرصتا کہ یک جائیے اولی شفا آئیے سالوں کا دو شریں حبر ہوں گو آئیے نکت وہ ملاح صبح آہگے جارجت چھ گناہت آبانورے دا کسانیا آئیے باریں پا وتی سالوں کا چونے واب دستگت بلے وحد سالوں کے حد نے گو آئیے دو شرکنی گپی کت نے آئیے ڈکمی میدانی توصیفی کت نے وتی مہر داتو نے کے وتی انبازاں زرتے آئیے ارسانی تری منا حال دیا گاہت کہ توگو اشیا شر نکنہ گائے دگا ترمپے عرص منی دستے سرا کپ و من وتی دیم گو دیوالا کت آہم منی کشا تچک بود تو گومن پشت ما پشت بود آموشیا آئیے پونزے حواس پیدا کت کہ گریوگے نشانیت صحبہ سرا ناصر بادا چا مبارکی والات کا منی گوہار نشار ترزت کو ناکزت سیاد و وارث سنگتانی زال و گوہار درست گونتا بانور پدا سنبائنک بودتگت من پدا چو جونیا آئیے کشا نادینک بودتو گوہار و نشار منی نزدیکات کا منا جستے کت کہ دوشگی شب چون گوستگ بانور چونی تر دوستی بیت کے نبیت دلا گشت دریگتی مرچی بانورا کوہنے دودانی گرانچ بوت کے او درسی مردمانی گوما آہانی دیما بگشتین کہ منا شوکت دوست نبیت من نزورانی بلے ہچ من دلا گشت شمارا چون حال بدیا کہ منی دوشگی شب انگارانی سرا گوستگ و بانور ارسانی زرا من ہا چون حال بدا تینا کہ شما مارا نوکی زندے بنگیجے مبارک بادیا دیا گاہت بلے مائی نوکی زند کجا بنگیج بودتگ تنینگا ما یکی دمیے گوما گپ ہم نکو تگ تنینگا ما یکی دمی شر سر ندیستگ پدا من دلا گشت اگا شما اشیا ببارت بانوری گدانی بکشت او من اشیا بگندا پجا نیارانی من ہی تنینگا ندیستگ مادا یکی دمیے گوما یک گپی نکو تگ نیمروچا دا ریڈوے آواز برزد چاپت نازیں کت پدا زہرا پد مبارکی والا درست ناصر بادا شتا بانور گیشتری مردم کچا کیچا اتکگتا آہم شتا بلے گوشے پمن مچاتے نندگا اگریچے آسے سر سوچگے مانا یکت بلے چی کنگ بیت کہ سائے روچ نندگیت بانور باز دلاحت کہ وقت گومن گپ بکن بلے منی خاموشی آئیے گپ پہ موہ دیا گا نہت مغرب ہوں امی وڑا گوست و شپا مندہ 11 بجا محمد ایوب و آئیے امراہانی گوما نشتو دیوان کت محمد ایوب میں وتی حزیزیت 11 پد کے من لوگا اتکا بانور ترو ترزت نشتگتا دمانیا پد کے بانور دوین ترو ورگانی رندہ شتا ورگا پد درست مارا یالداتو شتا ما پدا دوین لاش پلنگ سرا وقتی چارمی صبح ماچا مچاتا درد کے اول مارا کیچا روگیت سائے روچ مارا بانور ترو ناکوے لوگا دعوت ورگیت او چارمی روچا ناصر بادا وتی لوگا سر بوگیت او ما 12 بجا تربتا سر بوتے اولی روچا میں دعوت بشیر احمد لوگا حد کہ بانور تروے چکانی پیتت شپا من داد کریم نامی سانگ بندی امرائیہ پاما سینما شتا دا کے ٹائم دیما برود فلم 12 بجا حلاس بود فلم میں راوگا پیسر آہا منی وابسگے کوٹی پیش داشتگت من فلم چاری نہتوں منی حیال یکوینگو زبادیو گولی نہت بری اشے بابتا پکر کت باری ہائیے یکی منی مہرت دومی منی لوگ بانوک کہ چارمی روچت کہ من تنیا وشیں گپ پنگو آئیا نکو تک من کے 12 رند لوگا ہت کو
گولین تحت سرا قوتی ترزت کا گرے وگاہت آئیے چمپا گولینا عرصتا توہینا کے منا دست وتی چمانی عرصے پہک کو تا گولین ترزت کا گوشت توگو اشیا شر نکا نگائے کدگین کے گرے وگاہیں اگا منی مردہ گومن چوب کوتی من ہو پار نکو تگت گولین حیالا بیدار تی لوگییں ترا زندگی گو ہمیشہ گوازینگییں آئیے گپا اچھے تاثیر مانت کہ منچا ہر چیزا بیال بتا کیچے سہیں روچاں پات کے ناصر بادات کے منی دنیا بدلت منا 15 روچا نندگیت بلے ماہ سرجم بود ہی بستو دوئیں روچاں منا گلینا ہنچو مہردات کے چے بگوشا ماں تو پت گلا بالتا گوہارا نزان کہ مارا کجا بنا دینا ماہ کدی حلاس بود صحیح ہم نبوتا روانے پا بلوچی وشیں شعر و شاعری یا آزما کو نبشتہ گوشدارگو چارگے واسطہ چینل حلم سبسکرائب بکنے